بسم الله الرحمن الرحیم. بیننده‌های خوبی کانال یوتیوب میرزا حسین، سلام، صبح همگی شما بخیر. دوستا، امروز بازم در ادامه ویدیوهای کمکی، یک ویدیوی کمکی قرار بخش شمو تهیه کنم. قبل از اینکه خلاصه چی شنه، ما همی پیسای شده یک دفعه بخوانم که از کجا آمده و چه قدر است. مبلغ 13,000 افغانی از کشور انگلیس، نمبر حواله هم 12 22 800 25 08. گفته که برای یک طفل 2 ساله دعا کنیم که انشالله ما با اهالی قریه پتیه که قرار امروز اینجا نذر بکشیم، پیش باجه شی انجام دیم. خدا نذر شی قبول کنه انشالله را. حتما ما همیشه دعا دیم، بازم دعا کنیم. و همی رقم حواله بعدی که است از چی؟ اولا ایر در کابل در دست خود میرزا حسین دیده امو نفر شی، خب دیگه امو نفر که است از دوبی آمده. مبلغ شی است 13,160 افغانی. ایرم گفته که گوشت گوسفند بگیرید، یعنی میره بکشید. ما یک خوب دنه گوسفندی خوب ترسه پیدا کردم، کمبوتی شی باز بزغله گرفتم که بلی از او بخیر باز حساب کنیم گوسفند شاید یک 8 سیر، 8.5 سیر بود کنه. باز اینمی 13,000، 13,000، 26,000 سیر، 2650 افغانی گفتم. حالا یک 9.5 سیر هم تخمین زدیم. زنده باشید، باشید با ما. تشکر از شما. دوستا، دیگه گوسفندم رسید. آفرین بچه، بسم الله را. خوب گوسفند آورده. فقط امزو گوسفندانی چیز واریه. دیروز نگفتم که؟ حضرت عیسی علیه السلام. حضرت اسماعیل علیه السلام. کرلای چطوری؟ سلام، خوبی؟ بخیری؟ جامان تو جوره؟ خیرت داری؟ سلامت باشی. نمیه. قرار تخمین گفته که یک 9 سیر تخمین زدی را، 8 سیر. دیگه. چند گفته تو تیره؟ 8 سیر موشه انشالله، به امید خدا. توکل به خدا. آره، آره، انشالله. آره، ایناتی زکریای گل را آوردم قد خو همکار. آره. بیا، بیا، آقای جهانگیر، بیا. رحمان هم هسته. خب، این یک نفر خب گلجی خواب بکنی؟ بله، نمی‌تونی نزدیک. دو نفر بگیر. خب، خب. اینمی تو بگیر. ماما. یکشون پاسنه قای بلکن، یکشون پیشنه. خب، دوستای گل، یعنی دو دانه بزغله هم گرفتم. صبح بخیر آته جاوید، خوبی؟ بخیر؟ جامان تو جوره؟ خیرت داری؟ سلامت باشی. آره، کمبوتی گوشت گوسفند از این پرانیم، بقیه شم که هسته امشب بخیره یک برنامه شب نشینی داره، میره توی بچه دکتر ناظر حسین پلی ریسا. گوسفند کشتیم، امی بوز گوسفند کشتیم، گوشت بور کد 1 کیلو کم 8 سیر. 1 کیلو کم 8 سیر؟ آره، گوشت بوز را بلیش حساب کردم، نه؟ باز پیسه شی را، مجموع پیسه که بود 26,160 افغانی بود. 13,000 یک حواله بود، 13,160 دیگه بود، نه؟ و واش مشخصات شما در ابتدای ویدیو گفتم. قیمت از این مبلغ گوشت را که حساب کردم 20,850 افغانی شده که باقی ماندهش 5302 روپی منده. گوشت باز بخیره در کدام نذر یا مراسم دیگه چیریم. از این ما هم قدیمی بچه های نوتگ نورس همین پیشکای قریه را، اسامی خانه قریه را نوشته کردم. چند دانه پیشک؟ 38 دانه، 39، 40 دانه است دیگه. 38 دانه. نه، اونجی باز یک دو دانه دیگر باز اضافه کردیم. بیا. چهار پنج دانه منده. 39 دانه شد. سه، امی ره دیگه بخیر چی کنیم؟ برادرای قریه هم در او کار نه. یه در ما دفعه دوم شما خبر ندارم کی گرفته. آفرین. علی. تمامه. یعنی می‌ریزه. خب، قریب پرچه یک دفعه ما یک بیانات. دوستا، یکی است از این دوبی مبلغ 13,160 افغانی رایی کده، یکی دیگه هم از کشور انگلیس مبلغ 13,000 افغانی رایی کده که یک بچه 2 ساله داره، گفته در حق ازو دعا کنیم که فکر کنم مریض هم می‌تره که دکتر کم نزدیک بیاد، این صدا باز ضعیف نه. که شده مبلغ 26,160 افغانی. یعنی میره گفتد که دو دانه گوسفند بگیرید، دیگه نذر کنیم. باز ما امو گوسفند و بز کشتیم که اضافگی گوشت بز هم مو چیه سر ازی حساب کردیم. اینالی اینمی را شمو که بخیر پختک دین، در حق اینمزی دو برار از مو که این پیسه روان کده حتما دعا که در حق از امو طفلی 2 ساله. خدا قبول کنه انشاءالله. خدا تو را خیر بده، سایه زیادتر خدا خیر بده، خدا نذرش قبول کنه انشاءالله. هر حاجت دره خدا برآورده. هر حاجت دره خدا روا. میخوانو دیگه. امو قیتر. آره، این سر بدی دیگه. بسم الله الرحمن الرحیم. نسیم. نسیم، بایر پلاستیک. نسیم، بایر پیش. ما که سر پیش که دل خو می‌کنم. زن کامل کنه. هیچ از کیشته؟ از مو یا. لال محمد. لال. الله. بگه. آته اسمت. آته اسمت این نیه. چاقو چینجه یک دنه کار کن. ما آته اسمت کجا شد؟ کرمای حسین. کرمای حسین، قاسم بیده بیدالله. سیاتین. از کربلاییه. آته سلیم. بیرو، آسان نیست. بیرو مورا. آته جاوید. آته جاوید نه. الا سجاد. سرگردون بخی. خب. اخلاقی. آقای اخلاقی رو نه. ما. ما یا اوکی، ما یا یالی نوروز. آته زکریا. آته زکریا. آته زکریا بگه. ناصر. دیگه. آته عدیل خونشادی. آته عدیل. شوکو. بلکر بگیره. پلاستیک گرمه نوردی؟ آته زکیه. آته زکیه، الا دختر آخون.